ڪلهه منهنجي دوست کي مٽي مائٽي وارا ڏسڻ آيا ڇوڪريء وارا. اڇا. مان چيومانس ان کي همت نه هارجين ڪائي به ڳالهه هجي ڏهوڻي ڪري ٻڌاء. واهه. چيائين ٺيڪ آ. مان به اتي ويٺو هوم. آيا ٻئي ڏينهن ان وٽ. اچي ڪري پڇيائينس، چيائين ڀائي ڪهڙو حال آ؟ خوش راضي ڳالهايائون، باداميون باديميون کڻي آيا، ڪاجو، ڪشمش، هو به سائين کڻي پهرين بادامي وات ۾ وڌائون، پڇيائونس ڇوڪري کان، چيائين ڀائو هي ڪار بيٺي آ ٻاهر، چيائين ڀائو اها هڪ ڪار اسان جي ڪانهي، اسان کي ڏهه ڪارون آهن، هڪ فراري آ، هڪ اوڊي آ، هڪ سينٽو آ، ائين ڪري ڏهه ڪارون آهن. هن چيو واهه ڀائي. ايڏا رئيس آهيو هتي. چيائين ڀائو هي بنگلو توهان جو پنهنجو آ؟ چيائين ڀائو اهو هڪڙو بنگلو هتي آ، هڪڙو چائنا ۾ آ، هڪڙو بينگلور ۾ آ، هڪڙو بامبي ۾ آ، هڪ احمد آباد ۾ آ، ائين ڏهه بنگلا آهن اسان جا. سامهون وارا وائڙا ٿي ويا. چيائين يار هي ته واقعي ڪروڙپتي ٿا لڳن پيا. چيائين سائين پوء توهان جو پيء ته اڃا اهو پڇيس ئي پيو ته چيائين ڀائو مون کي ڏهه پيء آهن. چيائين هڪ چائنا ۾ آ، هڪ بينگلور ۾ آ، هڪ بامبي ۾ آ ٻڌاء. مان چيو وئي ڀينس پاڻيء ۾.